لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغا 2021-يىل 5-ئاينىڭ 15-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. شۇنداق، ھازىر بىرگە بەش قوشۇلغان ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت جۇڭگونىڭ مىنىستىرى، تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى بىلەن بىرلىكتە جۇڭگونىڭ شىئەن شەھىرىدە يىغىن ئاچتى. شىئەن دىپلوماتلار يىغىنىنىڭ قىزىق نۇقتىسى ئافغانىستان ۋەزىيىتىنى مۇھاكىمە قىلىشقا مەركەزلەشتى. سابىق سوۋېتلار يىمىرىلدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ مۇستەقىل بولغان 30 يىل مابەينىدە 20 يىل ۋاقىت ناتو ۋە ئامېرىكىنىڭ ئافغانىستان كىرىشى ۋە شۇ يەردە تۇرۇپ قېلىشى بىلەن ئۆتتى. 30 يىلنىڭ ئىچىدە 20 يىل ئامېرىكىنىڭ ئافغانىستان كىرىشى ۋە شۇ يەردە تۇرۇپ قېلىشى بىلەن ئۆتتى. شۇنىڭ بىلەن ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكى كاپالەتكە ئىگە بولدى. مۇشۇ جۈملىلەرگە ئىنتايىن سەزگۈرلۈك بىلەن دىققەت قىلىڭ، ۋەتەندىشىم. شۇنىڭ بىلەن ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكى كاپالەتكە ئىگە بولدى. رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ جەنۇبىي چېگرالىرى ۋە جۇڭگونىڭ غەربىي قىسمىنىڭ بىخەتەرلىكى ئوخشاشلا مۇشۇنىڭ بىلەن مەنپەئەتكە ئېرىشتى. يەنە بىر ئوقۇپ بېرەي، ئاڭلاڭ، ۋەتەندىشىم. 30 يىل مابەينىدە 20 يىل ۋاقىت ناتو ۋە ئامېرىكىنىڭ ئافغانىستان كىرىشى ۋە شۇ يەردە تۇرۇپ قېلىشى بىلەن ئۆتتى، ئاخىرلاشتى. شۇنىڭ بىلەن ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكى كاپالەتكە ئىگە بولدى. رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ جەنۇبىي چېگرالىرى ۋە جۇڭگونىڭ غەربىي قىسمىنىڭ بىخەتەرلىكى ئوخشاشلا مۇشۇنىڭ بىلەن مەنپەئەتكە ئېرىشتى. جۇڭگو بۈگۈنكى ئوتتۇرا ئاسىيانىڭ تىنچ ۋە بىخەتەر ۋەزىيىتىدىن پايدىلىنىپ، بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى زور كۈچ بىلەن تەرەققىي قىلىدۇ. دېمەك، بۇنى ئامېرىكا ئاۋازى رادىيوسى دەۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيىسىنىڭ ئافغانىستاندا تۇرۇشى، ناتو ئارمىيىسىنىڭ ئافغانىستاندا تۇرۇشى، جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى راۋاجلاندۇرۇش ئۈچۈن كاپالەت قىلغاندەك ياكى تىنچلىق ۋەزىيىتى يارىتىپ بەرگەندەك سۆزلەۋاتىدۇ ھازىر ئامېرىكا ئاۋازى رادىيوسى، ۋەتەندىشىم. جۇڭگو بۈگۈنكى ئوتتۇرا ئاسىيانىڭ تىنچ ۋە بىخەتەر ۋەزىيىتىدىن پايدىلىنىپ، باشتا دېدۇق، بىر يول، بىر بەلباغ سىياسىتىنى زور كۈچ بىلەن تەرەققىي قىلدۇردى. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا ۋە ناتونىڭ ئافغانىستاندىن چېكىنىپ چىقىشى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر، جۇڭگو، رۇسىيە ئۈچۈن ئېيتقاندا، بىر دەۋر ئاخىرلاشقانلىقنىڭ بەلگىسى بولۇپ قالدى. بۇ دۆلەتلەر ئەمدى ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكىنى ئۆزلىرى ھەل قىلىشقا، ئۆزلىرى مەسئۇل بولۇشقا دۇچ كەلدى. بۇ دۆلەتلەر ئوتتۇرا ئاسىيانىڭ ئىشلىرىنى ئۆزلىرى ھەل قىلىشقا، ئۆزلىرى مەسئۇل بولۇشقا دۇچ كەلدى. ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى، رۇسىيە ۋە رۇسىيە فېدېراتسىيەسى ۋە جۇڭگو دەيدۇ. جۇڭگو دۇچ كېلىدىغان خىرىسلار بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئېغىر بولىدۇ. چۈنكى ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكى ئۇيغۇرىستانغا زەربە ئېلىپلا كېلىپ قالماستىن، ئوخشاشلا جۇڭگو ئوتتۇرا ئاسىيا تەبىئىي گاز تۇرۇبا يولىنىڭ بىخەتەرلىكىنى قوغداشنى ئويلىنىشقا باشلىدى. ھازىر ۋەزىيەت ئوخشاشلا ئۇيغۇرىستانغا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا زەربە ئېلىپ كېلىپلا قالماستىن، ئوخشاشلا جۇڭگو ئوتتۇرا ئاسىيا تەبىئىي گاز تۇرۇبا يولىنىڭ بىخەتەرلىكىنى قوغداشنى ئويلىنىشقا باشلىدى. ئەلەشەر. رۇسىيەمۇ ئوخشاشلا ھەرىكەتلىنىشكە باشلىدى. مانا ما جۈملە سەزگۈر جۈملە جۇمۇ، ۋەتەنداش. رۇسىيەمۇ ئوخشاشلا ھەرىكەتلىنىشكە باشلىدى. نۆۋەتتە رۇسىيەنىڭ 201-دىۋىزىيەسى تاجىكىستاندىكى ھەربىي بازىدا تۇرۇۋاتىدۇ. رۇسىيە ئۆتكەن ئايدا تاجىكىستان بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. رۇسىيە ئۆتكەن ئايدا تاجىكىستان بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. مانېۋىر قىلىش مەيدانى ئافغانىستان چېگراسىغا يېقىن بىر يەردە بولدى. رۇسىيە جۇڭگو تەسىرىنىڭ ئوتتۇرا ئاسىيادا كېڭىيىشىدىن ھوشيار بولۇشقا باشلىدى. مانا بۇ جۈملىنىڭ ۋەزنىگە بەك دىققەت قىلىڭ. رۇسىيە جۇڭگو تەسىرىنىڭ ئوتتۇرا ئاسىيادا پەيدا بولۇشىدىن، كېڭىيىشىدىن ھوشيار بولۇشقا باشلىدى. جۇڭگو يېڭى پونكىت سىياسىتىدىن پايدىلىنىپ، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى مۇناسىۋەتلىرىنى كۈچەيتكەندە، رۇسىيە ھوشيار بولۇشقا باشلىدى. رۇسىيەنىڭ مۇھىم گېزىتى مۇستەقىللىق گېزىتى 5-ئاينىڭ 14-كۈنى خەۋەر ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكا، ناتو ئافغانىستاندىن چېكىنگەندىن كېيىنكى ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكىگە كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. جۇڭگو دەل رۇسىيەنىڭ ئارقا ھويلىسىدا تەسىرىنى كېڭەيتىۋاتىدۇ ۋە مۇستەھكەملەۋاتىدۇ. دېمەك، بۇ رۇسىيە گېزىتلىرى ئۈچۈن يېڭى بىر خەۋەر بولدى-دە، بۇ شۇنداقمۇ؟ شىئەن جۇڭگو ئوتتۇرا ئاسىيا دىپلوماتلىرى يىغىنى چاقىرىلىشتىن بىر ھەپتە بۇرۇن، رۇسىيەدە ھۆكۈمەتكە يېقىن تور بېتى ئۇزۇن بىر پارچە ماقالە ئېلان قىلىپ، جۇڭگو ئوتتۇرا ئاسىيانىڭ ئىچكى ئىشلىرىغا پائال ئارىلىشىۋاتىدۇ، دەپ كەسكىن تەنقىدلەپ، موسكۋا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداپ، جۇڭگونى تەسىرىنى ئازايتىشقا باشلىغاندا، موسكۋا ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداپ، جۇڭگونىڭ تەسىرىنى ئازايتىشقا باشلىغاندا، جۇڭگو تېخىمۇ زور خىرىسقا دۇچ كېلىدۇ، دەپ كۆرسەتتى موسكۋادىكى ھېلىقى گېزىت. چۈشەندىڭىزمۇ گەپنى؟ رۇسىيە ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغداپ، جۇڭگونىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىرىنى ئازايتىشقا باشلىغاندا، ئەمدى بۇ باشلاندى دېگەن گەپ. نېمە باشلاندى؟ رۇسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئوتتۇرا ئاسىيادا مۇشۇ تەرىقىدە باشلاندى. ياكى مۇناسىۋەتنىڭ جىددىيلىكى ياكى باشقا شەكىلدە ئىپادىلىنىشى مۇشۇ شەكىلدە باشلاندى. جۇڭگو تېخىمۇ زور خىرىسقا دۇچ كېلىدۇ دەپ كۆرسەتتى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئۆتمۈشتە جۇڭگونىڭ تەسىرى ئوتتۇرا ئاسىيانىڭ ئىقتىسادىي ئىشلىرىغا مەركەزلەشكەن. ھازىرغىچە دەيلى، ئىقتىسادىي ئىشلارغا مەركەزلەشكەن. ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكى ۋە سىياسەت ئىشلىرىنى رۇسىيە باشقۇرۇپ كەلگەن. لېكىن ئامېرىكىنىڭ ئافغانىستاندىن چېكىنىشىگە ئەگىشىپ، جۇڭگو شىنجاڭ مەسىلىسىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىشنى ئويلىغاندا، جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەڭپۇڭلۇقى بەلكى بۇزۇپ تاشلىنىدۇ. مۇشۇ جۈملىنى سىزنىڭ خاتىرىڭىزگە يوللىدىم، ۋەتەنداش، ھەم يېزىۋالسىڭىز دەپتىرىڭىزگە يوللىدىم. بۈگۈن 5-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىدا بېرىلگەن خەۋەر. يەنە بىر ئاڭلاڭ ئاخىرقى ئىككى جۈملىنى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى، موسكۋادىكى مۇستەقىللىق گېزىتىنىڭ خەۋىرىدە مۇنداق كۆرسىتىلدى. ئۆتمۈشتە جۇڭگونىڭ تەسىرى ئوتتۇرا ئاسىيانىڭ ئىقتىسادىي ئىشلىرىغا مەركەزلەشكەن. ئوتتۇرا ئاسىيانىڭ بىخەتەرلىكى ۋە سىياسەت ئىشلىرىنى رۇسىيە فېدېراتسىيىسى باشقۇرۇپ كەلگەن. لېكىن ئامېرىكىنىڭ ئافغانىستاندىن چېكىنىشىگە ئەگىشىپ، جۇڭگو ئۇيغۇرىستان مەسىلىسىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىشنى ئويلىغاندا، جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەڭپۇڭلۇقى بەلكى بۇزۇپ تاشلىنىدۇ. ئېغىر گەپقۇ بۇ. ئامېرىكا ئاۋازى ئاۋاتى جۇمۇ مانا. شۇڭا ھازىر مەن لېكسىيەنى تۈگەتتىم. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىڭ خانىم، سىزگە سوئال قويىمەن. ئۈزۈل-كېسىل شىنجاڭ مەسىلىسىنى ھەل قىلماقچى بولغاندا ياكى ئويلاشقاندا، ئۇيغۇرىستان مەسىلىسىنى ئۈزۈل-كېسىل ھەل قىلىشنى ئويلاشقاندا جۇڭگو. بۇ نېمە دېگەن گەپ، خۇا چۈنيىڭ خانىم؟ ئەمدى مۇھاكىمە بېتىمىزدە بۇنىڭغا سىز جاۋاب بېرىشىڭىز كېرەك دەپ ئويلايمەنغۇ، خۇا چۈنيىڭ باياناتچى خانىم.